عسلامة عسلامة السلام، مرحبا بكم، واش راكم؟ عسلامة مرحبا بكم، واش راكم؟ جيسبر que vous allez bien، ان شاء الله راكم كاملين بخير. نجاة سلام، تويا تيبان سلام، مامان كويزين سلام، عسلامة. Ça fait une semaine, on dirait ça fait شهر. Ça va, vous allez bien? Hamida, bonjour. راني بديت قبل الوقت. Le temps de parler un petit peu. سهيلة سلام. تينا دريك، الله يتوحشكم الخير، ماما انا توحشتكم كاملين. سوزارا بونجور. عسلامة ناس ورقلة، عسلامة بليز الجيريان et les algériennes. مرحبا بكم، وين راكم؟ partout dans le monde. مرحبا بلي 58 ولاية. دنيا بونجور، فطومة سلام، الله يتوحشكم الخير، ماما انا توحشتكم كاملين. ان شاء الله vous allez bien، ان شاء الله راكم كامل بخير. يسلمك حميدة ميرسي. سامية كوكو، عسلامة سامية. برادو سليمة بونجور. نادية سلام. فرح بونجور. فايزة عسلامة سلام. نادو بونجور. ديانا سلام. ناس باري. كوكو كردي سلام. فوزية عسلامة. بنسكي كدا. نفيسة سلام. الحمد لله، كي راكو كاملين بخير الدنيا وما فيها. السامية ماما انا توحشتكم، يتوحشكم الخير ان شاء الله. Merci Souila, merci beaucoup. Et merci pour vos messages à la nouvelle page. Rebonjour Tété, Aïcha Soukan Aslama. Merci pour vos messages, merci pour le soutien تاعكم. يعطيكم الصحة, merci beaucoup. Nadia Keba, bonjour. Le plaisir est partagé. توحشكم الخير ان شاء الله. même انا والله ربي عالم، même انا vraiment توحشتكم. Ça fait une semaine, on dirait ça fait je sais pas combien de temps. samedi passé والله vraiment عسلامة جوزيفين بوليدة. salut غنية عسلامة. C'est possible d'avoir le lien de la nouvelle page. Maintenant c'est bon, j'ai rectifié. Donc كي تدخلوا في les saveurs, في la page تاع les saveurs de la Turquie avec Naziha, de la Turquie bien sûr, il suffit juste appuyer le lien rapidement يخرج لكم. C'est bon. اوفرها لي وليدي normalement aucun problème. Sidi Ben Ali, شكرا, merci beaucoup. Bonjour Samy, Samou du Canada, Aslama. Salam de Lyon. Maman Mofida, bonjour. Moi aussi, là يسلمك. Natacha, salam. فتحي صفحة جديدة. C'est bon. راهي عندي دوكا دو باج الله يبارك. Il y a les saveurs de la Turquie avec Naziha, ok, les saveurs de l'Algérie, الماكلة تاع بلادنا, le centre Alger ou l'est ou l'ouest, Inch'Allah. On va varier في رمضان. محجوبة turque, Gözleme, والله je sais pas si j'aurai le temps.
parce que lundi inchallah راني رايحه لأنقرة pour 3-4 jours ونعاود نولي دونك نولي فوندردي جو سي با باسكو حبيت ندير لكم لا في تاع رمضان انصامبل ندير ان لايف تاع قلب اللوز دونك كوم سا كوم على بالكم القلب اللوز لازم يريح تو نهار رمضان لو بروميير جور تاع رمضان ولا كنا منحيين جو في بارطاجي افيك فو لو منيو واش كتب ربي ونقطعوا القلب اللوز انصامبل Donc, on va le faire la veille de Ramadan. Ou le Ramadan, Inch'Allah, le premier jour, on va partager ensemble les plats. Sarah, salam. Aslama, ma chérie. Sarah Mejda. Aslama, marhaba bik. Aslama, bnas al-Quli'a. Aslama, tous les Algériens et les Algériennes. مرحبا بكم. دونك اليوم ان شاء الله راني خليت لو بلا ما هضرتش عليه جي جوست قلت لكم on va partager ensemble un plat turc facile à réaliser, rapide, accompagné avec le bourgoul. Donc le plat هذا c'est beiti kebab. Beiti kebab. Voilà. Très facile, très bon. مليح في رمضان. جهيدة السلام عسلامة عسلامة مرحبا بكم كاملين. نسيمة أنسور ميرسي ما شيري. Eh ben voilà Rania, c'est beiti kebab. Alors beiti kebab هذا c'est à base de yufka. Normalement, ça se fait avec le yufka. J'ai parlé d'ailleurs la fois passée. Au Buk Umut, que la paix. Merci beaucoup. Donc, le yufka, il paraît qu'elle est disponible. راهي شفتها اختي وشفتها خالتي في سوبرات جايه في سان رافائيل في حومتي جايه في طلعه دخلت بوغ الي ا لوبيتال بيتراريا. الوغ كي نكونوا طالعين في ديك الطلعه هذيك الدخله هذيك اللي جايه في سان رافائيل سا ديبون منين نجي ولا من الجي ولا من البيار ولا دونك لا سوبرات elle se trouve sur la gauche. Donc ويلا صبتوا اليوفكا اللهم بارك في les autres ولايا ويلا صبتوها c'est encore mieux. ويلا ما صبتوهاش تقدروا ديروا avec le pain libanais. أنا درتو déjà live le pain libanais ديروه sous forme ماشي rond ovale. تجيكم بيتي magnifique. Alors بصحتكم سيدي بن بصحتكم le sandwich turc. Donc voilà, alors نبداو على بركة الله. نبداو comme ça on va le live ما يكونش طويل بزاف. Normalement راني حطيت les ingrédients mais après كاين peut-être حاجه ولا زوج نسيت ما حطيتهاش كيما الزعتر ما قلت لكمش عليه. حوريه عليكم السلام سلامه. رمضان كريم ان شاء الله يا ربي ان شاء الله ها ما بقالوش. ميرسي توحشكم الخير والرباح. شكرا ماما انا توحشتكم. بونجور نزيهه ميرسي بوكو جادور بيتي وي سيرين مي بون باش نتفاهموا بيتي يجي بالغنمي. انا مانيش راح نديرو بالغنمي باسكو سي ترو لوغ مي سي تري تري بون. راح نديرو بالبقري. الوغ بور اليوفكا هايليك انا شريت البارح 3 ورقات طيبهم لي سخونين جبتهم يشهيو. دونك فوالا هايليك
من بعد ونحلها قدامكم. فوالا هايليك. هذه هي اليوفكا. سي اون بات تري ليجير دونك جوست مانيفيك. انا هذه هي اللي كنا نديرو بها العام اللي فات هنا في نسيمه عسلامه، اللي كنا نديرو بها البوراك باسكو ما كانوش عندنا لي فوي دو بريك ديال ما كانوش، دونك جو فوزي البوراك بهذا اليوفكا وتتنقلها ولا في الفوغ. الوغ دونك فوالا واش عندنا اللحم البقري او بيان انا درت هنا راهم عندي 450 غرام دو فياند هاشي. سا ديبون توما شحال راكم في الدار. تحبوا ديروا ان سول بودان pour 2 personnes، تحبوا 3 boudins 4 boudins etc. من بعد vous allez bien comprendre. Alors la viande hachée comme ça se fait aussi avec le poulet haché. وانا جربتها بالبولي haché elle est très bonne très bonne. mais انا على قانيها نديرها على اصلها سوا ديزون باسكو ça se fait avec الغلمي. alors عندنا البصل في لا فياند هاشي، عندنا البصل، عندنا لا شابلور، عندنا الملح، الكمون، مغرفه تاع قهوه كمون، مغرفه قهوه فلفل الكحل، الزعتر، كرمز كرابيبر، شويه فلفل حار، ان بو دو بون سا سي فاكولتاتيف. قطعت لها انا حبيبه صغيره تاع فلفل الاحمر كوبي فينمون، هاوليكم قطع رقيق، و شويه فلفل كونسونطري، le concentré du poivron rouge ولا ما عندكمش concentré de tomate. voilà الملح توم اكسيتيرا. بون سي تو، هادو هما لي زانغريديون تاع اللحم. الوغ احنا نسبقوا في اللحم باش نخليوه يجمد شويه، نخليوه يبرد. دونك فوالا بلا كنزيد نافونسيكم شويه باش تشوفوا تري بيان. Alors هذا ديروها surtout في رمضان. essayez ce plat, il est succulent, très bon. alors نبداو باللحم. هنا راهو عندي غير البقري que du veau هاشي، ما درتلوش الغنمي. الوغ البصل عندي حبه بصل بور سيت كونتيتي درتها كبيره، قطعتها فينمون. نسحاقو ندير انا 4 فليسات توم، 4 فليسات توم. ça bug je sais pas pourquoi. انا عندي راي très bien l'internet. Sabira, je sais pas. quittez le live وعاودي يولي ندو. نادية عسلامة، بابا عسلامة، يمنى واش راكم؟ غوز كادي عسلامة، عايدة حريزي نسيرة بونجور. دونك فوايي يا دي كاين اللي راهم يقول لك الانترنت مليحه ليماج اي بيان، دونك فيريفي لا كونيكسيون ولا فوالا سي لا كونيكسيون. بورتون راني جي فيت ما نديرش بالجمعه باسكو الجمعه الحراك دونك جي فيت. الوغ واش قلنا؟ عندنا لي زيبيس. نعاود مغرفه قهوه تاع الزعتر، مغرفه قهوه كمون، مغرفه قهوه فلفل الكحل، ومغرفه قهوه تاع الحر اللي يحب الحر. دونك فوالا نزيد الفلفل الاحمر اللي قطعته فينمون،
maintenant. La chapelure, normalement, caisse de chapelure. أنا داوش عندي donc درت à peu près 4 cuillères à soupe معمرين. Alors نزيدو فلفل الأحمر concentré. والملح bien entendu. نزيدو نديرو الملح وندوق. درت نص مغرفة تاع العشاء et je vais goûter. Alors, نعجن très bien. Ah, j'ai oublié الزيت. ندير 2 مغارف تاع العشاء تاع الزيت. L'huile de tournesol. واحدة. وزوج. بسم الله. نعجنو بيان هاد Merci Horia, merci beaucoup. Naïma la Rose, bonjour. Aslama. Lina Myriam, bonjour. Très bien, parfait. كيش راهو الحال عندكم؟ صحاب Alger وصحاب حنا اليوم il fait très beau. Pourvu que ça dure là يدومها. Il fait beau, il fait même, il fait bon, il fait pas froid, il fait pas. Voilà. Alors, un doc. Parfait, ce qu'il faut. نزيد لها ما جات مالحه très très bien. Alger il fait beau maman Mofida, très bien, comme toujours pratiquement. Alors اللحم هذا نحطو نخليه في الفريجيدير le temps de préparer le borgol. Alors, هنا تاني عندنا comme d'habitude la petite tomate ولا حبة طوماطيش كبيرة قسموها على زوج شويوها تتنشوها فوق الفرنو ولا والفلفل هذا موز ما راهو حر ما راهو حلو تاني نشويه من بعد دونك فوالا دركا نجوزو البرغل. Alors, pour 2 verres de bourgol, هعملك 2 كيسان. كاين بزاف اللي يحبوا يزيدوا يشوفوا البرغل، كاين بزاف الناس اللي ما شافونيش طيبته. Alger الله يبارك comme d'habitude il fait beau. Donc انا ندير لا كونتيتي تاع 2 كيسان تاع 200 ملل. شوفوا نتوما شحال راكم في الدار شحال تحبوا ديروا. Alors انا نشللو 2 تشليلات. ونخليه شويه في الماء لو طون كو ندبل نحط البصل يتقلى ايتو اي جو كونتينيو ومن بعد نرمي فوالا هكا راكم تشوفوا parfait. Alors on va commencer par
باغ الزيت ندير 2 مغارف، وحده. نورمالمون غلطت، نورمالمون ندير غير زيت الزيتون باسكو لي با فورت. فوالا 2 مغارف تاع الزيت. تاني درت حبيبه بصل، حبه مقطعه فينمون، نخليها تتقلى ونزيد الفلفل الاحمر تاني ان تو بتي بو الا عندكم في الدار، سينون سي فاكولتاتيف ماشي فريمون يعني لازم. كريمه سلام. Il fait très beau à Toulouse, Nadia. Très bien. Très bien. سلام من تونس. عسلامة بناس تونس. عسلامة مرحبا. دونك فوالا. الوغ تحبوا تزيدوا تقطعوا اون بوتيت طوماط تكون حميمه الله الله، تنحيوا لها القشره وقطعوها تاني فينما مع حتى يدبل البصل، ديروا لا طوماط. انا مانيش راح ندير كونسونطري والفلفل الاحمر. نخليوه يدبل بغردو. Rachida Nasri, salam, bienvenue. البرغل با فان باسكو هذاك الفان ما نقدروش نطيبوه كومبلا، نديروه في الفان نو الي. دوك نجيب نوريلك اليابس. هاوليك il est, si on veut, il est concassé. هاوليك c'est du blé concassé. Enfin le blé oui normalement. Attendez نحبط شويه. هاوليك البرغل اللي حنديرو. باسكو داك الفان بزاف اون بو با ما نقدروش نديروه، مي دو برغل نورمال. ندير شويه تاع الماء باسكو الزيت ما درتش بزاف. كوم البصل قطعتو فينمون، تحبوا ترحيوه رحيوه يا اوكان بروبليم، ولا لو رابي ولا سي كون فو فولي. البصل قطعتو فينمون والفلفل دونك جي با بيزوان يتخلاو بزاف. ديجا شوفوا كي شويه ويكمل لي طيب مع البرغل. نزيدلو غير شويه. جميله ميرسي دو ريان، سي moi qui vous remercie. بلمزيه. نقطر هذاك البرغل او نشمخ بوندون 5 مينوت. تحبوا تشمخوه من قبل اوكان بروبليم، يقعد في الماء. الوغ درت 2 كيسان تاع البرغل. جو في تجيني اون بون كونتيتي. فوالا دركا جو في اسيزوني باغ الملح. تحبوا ديروا فلفل كحل ديروا. لي زيبيس سي ا فوتر شوا. Voilà, comme je le dis tous les jours,
الله يسلمكم. ميرسي بوكو. زهرة شكرا. أم زكريا عليكم السلام. عسلامة يسلمك. الوغ وزيت درت نص مغرفة تاع العشاء تاع الملح. Je vais rajouter la tomate, le poivron rouge. هايليك مغرفة poivron rouge concentré. ونزيد له 16 ونزيد له une cuillère si on veut مغرفة نص مغرفة تاع العشاء تاع لا tomate concentrée. peu importe الماء ماشي لازم يكون سخون. aucun problème. بون انا حنديرو سخون باش يغلي بالخف اي تو مي ماشي لازم يعني. الوغ انا ماني حندير له والو باسكو بيتي لو كان ناكل en général البرغل ça se présente avec des grillades ولا حاجه. donc comme la viande hachée تاع بيتي elle est bien dosée فيها les épices elle est bien dosée donc je rajoute rien du tout. هنا ندير غير الملح ويجي بنيني شاهي لاباس عليه. فوالا دونك الوغ هذا نخليه يزيد يتخلى شويه ونمرق ونحطو يطيب ابوبخي الماء. بون عيني هي ميزاني سي ابوبخي لو ميم سيستيم كيما الروز. un verre de borrol 3 verres d'eau. voyez donc c'est pas l'essentiel حطوا الماء حتى وين يتغطى بالطبع يتغطى très bien. وانا دوك نمرق بالكاس comme ça vous allez bien voir. بسم الله. انا درت له ماء سخون. 1 2 وكان الماء من قبل 3 بور لو مومون راني درت 3 بصح دوك يزيد يشرب ونزيد له الماء دوك يطيب على بالي بلي جو في راجوتي انكور الماء. الوغ نخليه نار قويه حتى وين يبدا يغلي. كي يبدا يغلي نقص له الفرنو ونغطيه ونخليه يطيب ترانكيلمون. فوالا le beurre pour après, l'amande séchée on aura besoin de pour après. moi pendant ce temps نجبد المقيله ونشوي الفلفل et la tomate. فوالا نحطو البرغل يطيب هنا. et j'allume le feu pour المقله تسخن. انا نشويه كيما على بالكم ما نحبش نقلي et puis هو اصله يجي مشوي. pardon. bien sûr après les avoir lavés نحطوهم يتشواو. donc voilà البرغل راهو يغلي. je vais goûter على الملح. مليح مي
limite يعني شويه من الصوص مي سي با غراف. من بعد نزيد له شويه ملح كي نزيد له الماء. دونك فوالا راني نقصت الفورنو ونخليه يطيب ترانكيلمون راهو فو دو. Je sais pas si vous voyez le feu, il est à feu doux. Merci beaucoup, maman Moufida. Merci. Je le fais avec plaisir. Wallah, je le fais avec plaisir. Alors, mes amis, s'il vous plaît, c'est comme ça pour les likes et tout. Alors, beaucoup de partage. Comme ça, il n'y aura pas de surprise. Nadia Heddef. Très bien, parfait. Il est facile. Bolrol, il n'y a pas plus facile. شوفوا كيفاش يتنشوا بالخف. Et la tomate aussi. نقصلو شويه النار. سلام كيسا الله يسلمك يبارك فيك شكرا. جمينة سي سا صحراوي بونجور. ميرسي بوكو. يحيوي سي سا وي يحيوي شكرا. s'il vous plaît remplacez le bol roll avec du riz. Bah oui bien sûr bien sûr. Bien sûr, c'est oui. D'ailleurs, هاد لو بلا هذا بيتي كباب كي ناكلوه برا في لي ريستورون سوا يحطوا لنا البرغل سوا يحطوا لنا لو سا ديبونس الواحد كيس كي فا كوموندي البرغل ولا بيرينش بيلاو c'est-à-dire le الرز avec du vermicelle. الله يسلمكم merci beaucoup. Güzel, et wallah, Güzel, çok Güzel. Bonne astuce pour la tomate. Ah oui, parce que bon, نقدروا نديروا فوق الفرن هكذا يتنشوا, mais la tomate تتلقى الماء et tout, c'est désagréable. Donc هكذا راهي تتنشوا très très bien. بسهالة. انا عندي ان مول هكذا شويه كبير ما ندير فيه تاع لي زوبرجين اي تو. ان مول مخلياتو غير للشويان. ولا سي شو Alors, ما نساوش البرغل. Il faut remuer de temps en temps. هكذا نحركوه شويه. Vous voyez déjà راه مازال ما طابش وبدا يشرب لنا. Donc نزيدوا له à peu près 2 verres d'eau. Tu ressembles à celui-là. والله غير هضرت معاها لا ديرنيير فوا قلت لها لي زابوني ضلوا يقولوا لي تو ريسامبل قالت لي وي ايفيكتيفمون اون سو ريسامبل. الخلق تاع ربي في الهضره في بالك لي جو سي با. باشا اولد ميرسي شكرا. مارتين بونجور عسلامه. Martine, je pense que c'est français, Martine.
ربي يخليك لينا، امين جماعين. ربي يخلينا لبعضنا بعض كاملين ان شاء الله، ربي يخلينا صحتنا. Donc vous voyez, شوفوا الفلفل très bien نشوى. كيما هاد لي بلا هادوما ما يوالفش معاهم الفلفل المقلي. الفلفل المقلي مليح مع التشخاتشخ تاعنا، تختوخت الضفار و تختوخت بسكرة والكسكس، هادو وي يوالم الفلفل المقلي. لا سي ترو شو. Alors c'est bon la tomate. هاي حمرت لنا بارتو وطابت. مازال شويه هادي. Alors نكمل الفلفل et on va attaquer le kebab. Louise Perle, merci, c'est moi qui vous remercie. Hafeda, bonjour, bonjour de Paris Aslama. Voilà. Allez, barakat aleh. Parfait. Ça sent bon, hein? الفلفل مشوي حار. Très bien. Voilà. شوينا la tomate وشوينا الفلفل. Ça, on aura besoin pour la sauce tomate. نسيت نطلع البرغل. شوفوا راهو شرب لي الماء. الوغ انا واش ندير، نزيد له شويه تاع الملح، با بوكو باسكو شويه من الصوص. ابخي الملح bon كي نكونوا صايمين سي با ايفيدون دو غوتي، مي pour 2 verres, pour cette quantité 2 verres تاع البرغل il faut mettre الملح هكذا. مي ان ديتاي، الملح تاع الترك ماشي مالح. بون جو سي با الا درت ولا ما درتش الملح، الا زدت ولا ما زدتش، والله جو سي با سي جي راجوتي ou pas. ميرسي نتوما، ميرسي نتوما، والله غير ميرسي نتوما، شكرا، ميرسي بوكو. Alors mes amis, j'ai rajouté le sel ou pas? Parfait, très bien. Donc j'ai rajouté, impeccable. Alors donc انا نزيد له كويس ماء ونخليه يزيد يطيب وندورو للكباب. فوالا. بون نجيبكم لهنا. Bon après قولوا لي إلا راكم تشوفوا مليح. Vous me dites s'il vous plaît si vous voyez bien. Ça va, vous voyez bien normalement. جبري ربي راكم حاطين بزاف. Voilà, normalement c'est bon, vous voyez bien là?
راكم تشوفوا bien. Très bien. Alors, انا نجيب le plateau. Le plateau qui va au four. نوجدو قبل. نشعل le four. حطيته راهو يسخن à 200 degrés. J'aurai besoin le couteau, le mousse. جيبوا اللحم. On aura besoin un peu d'huile pour badigeonner. وقيلا لي نهضر بزاف. Après في رمضان premier jour ça sera pas comme ça hein. صيبوا لساني ثقيل. Pardon, je vais chercher un كويس اتاي un thé. نفرغ قدامكم. بابا ما يحبش كي يشوفني نشرب لاتاي. يلا با. هاو خفيف. الوغ بسم الله. فوالا. نحكمو اون فاي. ان شاء الله بك راكم تشوفوا بيان ياك. سي تو. نحكمو une feuille de يوفكا comme vous savez تتحل facilement, ça colle pas et tout. Très bien, merci. ولا غير هاد الورق البارح العشيه جبتهم سخونين كانوا فريمون بون هنا تقطعت لنا شويه سي با غراف. عاد ما نديرو بها هادي. Alors voyez, vous prenez la feuille du Yufka. Si vous allez trouver le Yufka, Allahumma barak. Si vous n'allez pas trouver le Yufka, vous allez faire l'opération avec, comme je vous ai expliqué, avec le pain libanais. Mais كاينه حاجه le pain libanais لو كان نعاودو نديرو اللحم في قلبه ونطيبوه باسكو هذه حين نحطو اللحم خضر وهذه راهي مواتيي كويسون خضره ونطيبوه لو بان هذاك ييبس je vous cache pas. Alors qu'est-ce qu'il faut faire؟ نطيبو هاد لي بودان تاع اللحم. هاد لي بودان دو on va faire des boudins de viande. نطيبوهم هكذا نحطوهم في البابي كويسون في الفور نحطوهم يطيبوا ومن بعد نحطوهم في لو بان ليباني et on roule. وشنو لو بان il faut qu'il soit très fin. On roule في الفور. alors ندخلوهم ونخرجوهم ما يبطاولناش في الفور باسكو لو كان يبطاو في الفور لو بان يبس. Et on va couper et on va présenter ce plat. Alors, la feuille du يوفكا نقلبوها هكذا تقليبه وحده هكذا صغيره وين نحطو اللحم. Alors, moi j'ai 3 feuilles, je vais essayer de faire شتو كي برد اللحم يجينا ساهل للخدمه. شوفوا
ونديرو حنايا ان بودان ماشي بزاف، ما يكونش بزاف خشين با فورسيمون. ولا غير لي بور لي جون اللي ما يعرفوش، ابخي كاين ناس يعرفوه كلاوه في الترك. il est très bon, moi j'aime bien ce plat. Et puis نقدروا même نديروه بلا viande hachée, pardon, بالبولي haché. Vous savez, انا حندير deux feuilles, pas plus. Voilà, donc ندير اللحم bien. Alors, c'est à peu près qu'il borek, نقلبو منا شويه et on roule. Bismillah. هاد ما راكوش تشوفوا bien. Voilà. Alors, l'extrémité تاع la feuille نزيدو نقلبوها هنا هكذا باش ما يجيناش un petit تسمى هاد le petit rond يدخل à l'intérieur. وكي نقلبو la feuille on serre bien. sinon راني قلت لكم راهم يتباعوا puisque كاينه عند هاد لا سوبيريت تاع سان رافائيل ça veut dire راهي كاينه partout. Voilà, نحطوها de côté ونزيدو la deuxième feuille. انا هنا ان بودان pour 3-4 personnes. انا درت بزاف باش تقعد لوليدي quand je pars يقعد له le plat هذا. Voilà, donc le plat هذا تسمى ان بودان ياكلوا منه 3-4 personnes. ونكمل le deuxième boudin. على بالكم راهي هكذا خضراء اي بورتون بقري وراهي واحد الريحه ما شاء الله. لي زيبيس هادو مع لو ميلانج هاد لي سافور هادو سون فريمون اكسترا. سامحوني ما رانيش نقرا. اسكو بو utiliser les feuilles de chouchoura, feuilles de chouchoura? Peut-être oui, peut-être oui, à condition ما يكونوش بزاف ميدمين. Oui, peut-être. Vous savez, ولا le pain libanais غير يجي ما شاء الله. ما تكسروش راسكم بزاف. الورق تشخشوخه ولا غير بلو pain libanais يجي formidable. كاكو تشوفوا واش راني ندير. تري بيان. دونك فوالا نقلبوا هذا ونزيدو نعملوا له هكذا. Alors, on prend les deux boudins maintenant. نحطو هاد الزوج. تشوفوني يا اخي. Très bien. بسم الله. ونقطعوا
الشاميه ديالنا. لازم يكون عندنا موز قاطع. بسم الله يا ربي. وردوا بالكم تقطعوا هكذا فوق لا توال سيغي تانية. فوالا هايليك. نقول لكم حاجه نقطع بالواحد سي با فاسيل دو كوبي دو بودان او ميم طون. فوالا زهرة عسلامة. وش ما ننساش البرغل هاو ابتي فو راهو. Il est à petit feu, il n'y a pas de problème. ورق الديول نا ورق الديول ما نقدروش. باسكو ورق الديول الا دخلناهم في الفوغ ييبسوا. فوايي وعلاش اللحم لازم يكون جامد باش ما يتعبناش في كي نقطعوها. ميرسي بابا. بابا يمنى شكرا. Cumin, poivre noir, cumin, poivre noir, l'origan, za'atar و سي تو. درت لها انا شويه فلفل حار. وتقدروا ديروا هاد لوبيراسيون هادي الا صبتوا اليوفكا ما ديروش اللحم خضر، تقدروا تاني طيبوه ومن بعد ديروه داخل اليوفكا ما يطولش بزاف في الفوغ. vous pouvez faire ça aussi.
Je peux utiliser la pâte philo. Non, non. Pâte philo, non. Parce que la pâte philo tibes. Allahu Akbar. سامحوني دقيقة شوف البولغول. راح نزيد له كاس ماء، ça veut dire راح ندخلو له 6 verres. Voilà. Voilà. وزدت شوية ملح باسكو جي غوتي بالصوص. سوا راني عاقلة شوية بزيادة، سوا الملح تاعهم قراف من الصوص. دونك فوالا. Khalida, j'ai toujours fait des recettes avec les ingrédients disponibles en Algérie. C'est vrai. Mais l'youfka, elle est disponible. Et puis, on peut le faire avec le pain libanais. Il y a des Turcs, هذه ماشي astuce عطيتها لكم. كاين تراك يديروه le pain libanais. Donc, il n'y a aucun problème. Le pain libanais, on peut le faire nous-mêmes, comme on peut l'acheter et faire des boudins هادو. Oui, j'ai comme un plat, mashallah. Pas de problème. J'ai d'ailleurs, à chaque fois, à chaque fois, il y a plusieurs plats, mais je cache les ingrédients. Il y a des plats qui ne نديرهم. Donc, l'youfka, elle est disponible. Les راهم عايشين في Alger. Et puis, le fait qu'elle est faite de la supérette, donc, elle se connaît un peu partout. Sinon, avec le pain libanais, il dit très très bien. Bon, طيبوا تاني bien sûr, هاد les chutes. Voilà. Voilà, je vous comme avec le pain libanais, comment il faut faire. Il faut نطيبوا les boudins de viande. نطيبوهم normal, هاد كيما شفتوني ديروا هكذا دي بودان. حطوهم يطيبوا ومن بعد داخل le pain libanais دخلوهم وخرجوهم في الفور باش le pain يسخن. Et c'est bon. Alors, maintenant, on va badigeonner. بالزيت. Voilà. Est-ce qu'on peut le faire avec le pain libanais non cuit? Je ne peux pas vous répondre, madame. Le pain libanais non cuit, voilà, je ne sais pas. أنا شفت les Turcs يديروه.
بلو بان ليباني كيما قلت لكم. سينو نو نخاف نقول لكم هكذا ومن بعد لو بان ييبس. نقص من الفرن. الوغ البرغل راني طفيت الفرنو، يعني زدت دركا كاس تاع الماء زاد غلا فيه وخليت له المريقه باش ما يجيناش ناشف بزاف. خليت له المريقه دوك نوريه لكم باسكو بلو يبرد شويه بلو يزيد يشرب. سيتادير البرغل ما نطفوش عليه الفرنو وهو ناشف كومبليتمون خاطر يزيد ينشف. Pardon, كمل هادو et je viens répondre à vos questions. Voilà. Normalement, j'ai mis partout. Regardez, elle est un peu mal faite. Voilà. Voilà. Alors, on a à 180. Il était à 200 degrés le four. On a le plateau à 180. Voilà. Le plateau, on au milieu. On في النص ماشي لتحت وماشي لفوق. نجيب نوريكم البرغل. هاوليك اتاندي ولا غير راه يشبه شويه تختو تطفر. شوفوا دونك خليت فيه مريقه وراه شربها. الوغ دركا هي دو بريفيرونس بصح انا راني نقص دو بريفيرونس هكذا كي طاب. شفتوا ما درتلو غير 2 كويير تاع الزيت، يعني مغرفه تاع العشاء تاع زيت الزيتون، مغرفه تاع العشاء تاع لويل دو تورنسول. نورمالمون دركا ندير له طريف زبده، مي انا مانيش راح ندير الزبده. جو لا ليس بوغ ابري نحطها من الفوق. فوالا دونك هاوليك البرغل راهو طاب. نحطو une feuille de sopalin essuie-tout ونديرو لو كوفركل تاعنا ونخليوه هكذا au chaud. Donc voilà. Et là maintenant, je suis à votre disposition. Za'atar c'est l'origan, oui. Za'atar c'est l'origan. Bismillah. Tout à fait. Linde Ben, bonjour. Je viens d'entrer. C'est quoi le menu? Aslama, marhaba bik. Aujourd'hui, درنا beiti kebab. Un plat turc. Voilà, accompagné avec le borgol, ou le filfil مشوي et la tomate تاني مشوية.
Merci beaucoup. Donc, si vous avez des questions, je suis là. Je vous réponds. Alors, في رمضان إن شاء الله. Le problème... Oui. Oui, tout à fait. Je suis d'accord avec vous. ما قريتش قال لك لي ريستورون ترك يديروا بزاف الغنمي. Oui. يطيبوا بالغنمي. Oui. Bon, après, يديروا بزاف لو ميلانج تاني عندهم الكفتة الكفتة تاع اللحم يديروا لها الغنمي والبقري ما يديروش الغنمي وحده. عسلامة ديدي مرحبا بك واش راك؟ دونك فوالا يديروا بزاف الغنمي. وي ça c'est vrai. J'ai laissé ma série, oui, si on veut. حنا باش اللحم il faut pas يكون طري. فوايي انا ما خليتوش بزاف ريح. هي نورمالمون يقعد ساعه في الفريجيدير اللحم 1 heure dans le frigo باش نقدروا نقطعوا هذوك لي بودان. Alors Anissa, pourquoi vous n'avez pas cuit la viande hachée? J'ai pas cuit la viande parce que la recette تجي هكذا في اليوفكا la viande خضراء. Par contre في لو با ليباني نطيبوا اللحم باسكو لو كان ما نطيبوش اللحم نحطو هكذاك خضر في لو با ليباني لو با ييبس. لو با سي با كوم اليوفكا. Si دوك نديرها لا صوص. Oui, je vais la faire. La sauce c'est 2 minutes. Le bourgoltab, on va préparer la sauce et on va préparer le yaourt nature. montre-moi le paquet de يوفكا. désolé والله غير شريتها هكذا ما شريتهاش غلفوها لي في واحد لو بابي بلون باسكو شريتها اللي طيبوها سي با اندستريال. هذه هاي لك سي با اندستريال. vous voyez تسمى الراجل طيبها جبتها سخونه. donc voilà mais c'est écrit يوفكا. bon après la pâte filo تاني يعيطوا لها يوفكا هنا في الترك. تصيبوها سو فورم دو سامسا ولا وي كي تتباع في لي سوبر مارشي سو فورم دو هكذا تريانجل. et puis bon ça se vend aussi carré hein. ça se vend. vous allez la trouver والله. وإلا ما تكسروش راسكم وإلا ما سلوهاش ديروا بلو بان ليباني aucun problème. Alors, un autre cas, je vais préparer la sauce tomate. نجيبكم لهنا ولا je la prépare là نجيبكم هنا خير. C'est mieux. Allez. Bon, la sauce tomate, on en a pour 2 minutes. La côte à la bzaf. Voilà. Très bien, parfait. Alors. La sauce tomate, comme على بالكم, la sauce tomate تاع الترك ما فيها ني بصل ني توم. voilà, Aïcha Soukan, Aïcha Ftaf, Saint-Raphaël, la supérette. C'est un paquet carré avec un grand triangle, forme de samsa. Parfait. Donc voilà. Pour la sauce, qui m'a dit comme ta turc, ma fille la bsal, la toum, la wello. Veuillez répondre à ma question s'il vous plaît. Oui, Mariam. تفضلي. Oui. On met une cuillère de tomates. Avant la tomate, ندير الزيت.
مغرفه وحده، مغرفه معمره تاع العشاء، ونزيد لها شويه نتاع الزبده. راهي une cuillère à café de beurre، la tomate concentrée، une petite cuillère à café de poivron rouge concentré. نزيد لها كاس تاع الماء، évidemment le sel ماشي بزاف، مي الوغ راس تاع المغرفه شويه برك سي بون. فوالا وتغلي 2 غليات ونطفيو لها الفرنو. هذه هي لاصوص طوماط يعيطوا لها السالتشا، السالتشا. هايليك فوالا ساميه elle a acheté chez Promis à Alger Centre. Vous voyez, elle est disponible. Anaïs, bonjour Nézira. Merci beaucoup, Yaïchek, c'est gentil. Donc voilà, vous allez la trouver, Inch'Allah. Oui, la mastouhash, dirouha bleu pain libanais. Et de préférence, dirouh ntouma. Normalement, quand il fait Alger, le pain libanais, avec sous forme, il dit hagda ovale, c'est plus simple, yani. Vous n'aurez pas beaucoup de chutes. راح نطلع عليها اللي راهي في الفوق. مازال Bonjour Nézira, merci. نوال الله يسلمك. فوالا ماما مفيدة راهي تقول لكم باللي أيمن راهي تقول لكم لا يوفكا سو فون à حضرة لا كولون. فوالا سوبيريت تاع لا كولون في حضرة. دونك فوالا ça se vend. دونك vous voyez انا حتى نتاكد باللي كاين ديك الحاجه في بلادنا باش ندير لكم هذاك لو بلا. autrement ça vaut pas la peine. C'est moi qui vous remercie. Blemzia Anissa. Moi encore je vais rajouter chouïa ta'alma et un peu de poivron rouge. Alors نجوز انا نقطع شويه معدنوس. Merci pour vos recettes, c'est moi qui vous remercie.
Voilà, et c'est bon. On va préparer maintenant le yaourt nature. Merci beaucoup, Allah yislimkom. Asila. Asila, Asila. C'est du poivron rouge ou du concentré. J'ai mis les deux. Yahyaoui, Yahyaoui. J'ai mis la tomate concentrée, tomate de boîte ou dirt, le poivron rouge. Concentré. Donc, في الجزائر ماشي وقته même هنا d'ailleurs il est cher الفلفل الأحمر. Autrement راني درته لكم ندير لكم une vidéo donc نوري لكم كيفاش يطيب comment qu'on le prépare voilà quoique انا je le prépare pas je l'achète واجد mais باش نقول لكم. La youfka c'est كيما لي بلا كاين غير هاد لو بلا on utilise la youfka راني حنطفي لها سي بون هاذيك لا صوص راهي طابت وراهي تشهي ولاباس عليها فوالا. ça se la youfka c'est نديرو بها البوراك في الفوخ. si vous voulez ندير لكم في رمضان بصح فيديو باسكو في رمضان نديرو لي بلا الجيريان ان شاء الله. Alors, نروح نجيب انا الياغورت. ولا لا واحد الريحة تاع الصحة. Ça sent trop bon. Alors, pour le yaourt, oui, bien sûr, bien sûr, bien sûr. نقول لكم bien sûr. راني قلت لكم لا في تاع رمضان ان شاء الله الا كنا منحيين نديرو قلب اللوز انصامبل. نديرو قلب اللوز و لو لوندومان ça sera le premier jour تاع رمضان نقسموه ensemble. و لو منو نقول لكم لا في واش راح نطيب جو في بوستي كامل واش ندير ابري كيما يقولوا اللي يحب يدير واش طيبت انا يا با دو بروبليم سينون فو ديروه دوزيام جور سينون تروازيام جور. دونك فوالا سي تو. Vous allez voir ma façon de شوربه ma façon de تاع لي بلا كيفاش نديرها ندير لي بلا الحمله حلو اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. alors واش قلت ندير يا ربي ياغورت ناتور نجيب اون غروند كويير ولا كاريمون نجيب لانوش بسم الله. ياغورت ناتور ديرو كيما تحبوا. هنا راني درت ابوبري دو بو دو ياغورت ناتور راح نزيد لا تروازيام لوش. ندير فليس تاع الثوم ولا زوج راهو فليس على اليد دونك ندير فليس ثوم. هادي ما بقالهاش بزاف طيب donc voilà si vous avez des questions ولا تفضلوا. ندير شويه تاع الملح اوسي شوفوا على راس المغرفه. لا مونت سيشي تاني ونزيد ندير في لا طوماط لا صوص تاني ان بو دو مونت سيشي ونكملها في لو ياغورت فوالا.
Yufka, combien de temps au four? Environ 20 minutes. مع اللحم. تسمى لو طون يطيب لنا beaucoup plus اللحم. Voilà. ولنا الياغورت comme une crème. ان شاء الله يا ربي ان شاء الله. وشنو في رمضان كيما قلت لكم انا ندير لي منيو الجيريان، نديرو ماكله تاع بلادنا، وندير بصح اون باراليل يعني في سر الايام في رمضان ما نديرش بزاف لي لايف، نديرو بالك ان لايف بار سيمين، ان ا دو لايف، سا ديبون الانسان كيفاش يكون، سا ديبون بوكو دو شوز. دونك ندير دي بيتيت فيديو تاع توجور تاع البوراك تاع الترك، لي بلا تاني ندير سادير في لي بيتيت فيديو يساعدوكم انكور كتر. لو سيترون نو، هنا ما نديروش لو سيترون مع هاد لو بلا، نو ما يوالمش لو سيترون في لو ياغورت ناتور. نو باردون، نطلع اليوفكا. نزيد لهاش بزاف، ماكسيموم 5 minutes. C'est quoi le yaourt? C'est quoi dans le yaourt? Pardon سمية. درت ديري فليس تاع الثوم ولا زوج، درت اوسي الملح، شويه ملح ونعناع يابس، هذا ما كان. سي تو. Donc voilà. Très bien. Borrol. Je suis très contente. Là, je suis très contente. Dans la semaine, je ne sais pas si elle est avec nous. J'étais toute contente. السمن شريت الغرس، j'ai acheté vraiment alors le غرس c'est la première fois اللي شفتو في تركيا. في أنقرة il n'existe pas، في اسطنبول لقيتو عند لي سيريان. دوك نوريه لكم. Là je vais vous montrer ce que j'ai acheté. Bon après هادوما للعيد اللي حيانا ربي. وشوفوا السمن عارفه نطلع معايا متزاير و شهيدكم في الجنة. نوضو ديروا لاتاي. بسم الله. الوغ فوالا كاين هاد السمن نديرلوش لا بوبليسيتي، سا فو با لا بين. هكذا المرجانة ريحة المرجان. جادور. وشريت تاني هذا تاع سوريا، لا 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 عفاكي مخلطه. ريحه هذه ريحه القلب اللوز، ريحه البقلاوه، ريحه مقروط المقله. او مون ديو c'est très bon. Et j'ai acheté aussi الغرس تاع سعوديه je pense. هذا الكحل شوفوه il est très tendre. رانيا قالت لي ما عارفه ندير به، il est bien. وشريت هذا j'ai acheté ça aussi. هذا كيما تاعنا الغرس تاعنا
شوفوا. الوغ واش نقول لكم، هذا مقروط قسنطينه اولا لا. Voilà, donc j'étais très contente. كي لقيت السمن باسكو السمن تاع السمن اللي طلعتو معايا خلاص صحه ولهنا. انا نروح نشوف لو بلا. نقولكم حاجه سي بون، راهي طابت. هاي طابت الشاميه ديالنا. خلوها تبرد شويه. On peut pas la toucher maintenant. Vous voyez? ميرسي ماما مفيدة، ربي يطول عمرك ان شاء الله. ايه والله غير هذا نقول لكم حاجه، صح حاجه كبيره باسكو يلي تري بون. اللي جاو لهنا وكلاوه ام على بالهم واش راني نهضر. سي جوست مانيفيك. اولا لا والله غير اون ديريك سي في افيك الغزمي. C'est les saveurs, vous voyez, donc les épices, le mélange d'épices et tout ça, ça a donné un résultat parfait. Alors maintenant, Njozo, disons le dressage, mais ندوبك شوية تاع معليش نديرو على قاليه. Pas envie de rajouter le beurre, mais ندوب شويه زبده. pas beaucoup. درت نص مغرف تاع العشاء. سامحوني شهيتكم في الجنه، ديزولي. بير دوريون عسلامه، مرحبا بك. دونك ولا غير ساهل هاد لو بلا، تري رابيد. الوغ لي هذا وين لحقوا له لايف يقعد ان شاء الله، اوكان بروبليم. هي سخنت الزبده. الوغ افون تو نجوز البرغل. Je suis un tout petit peu de beurre, pas beaucoup. Et parce que هذا راهو بيو ما فيه والو. وسيلة GSM عسلامة. beaucoup de partage s'il vous plaît. عبالكم وليت نخاف كي نلحق العفان نلحق الدريساج يولي قلبي يخبط. donc beaucoup de partage s'il vous plaît.
Donc voilà. Il n'est pas tout à fait au milieu. Voilà. Voilà. Bismillah. Oula, c'est très chaud. Allez, نخير. Donc voilà. نزيدو شوية. هادي ما عجبتنيش بزاف. C'est bon. Donc voilà. راكم تشوفوا voyez شتو ولا غير البلا هذا il faut le faire. Alors maintenant on prend la sauce et on fait comme ça. On prend le yaourt nature. مازالوا اللايف صعبة. كاين مضارب وين ما تقاسوش بلا صوص. Après نديرو شويه نتاع الزبده با بوكو. فوالا après نديرو la tomate. ونزيدو oulala c'est pas grave. Alors on va rajouter un tout petit peu de persil. شويه معدنوس.
Alors à travers un cure-dent نديرو شويه معدنوس هنا. Voilà. Alors ونزيدو نقطعو شويه معدنوس. Voilà, un tout petit peu baraquette. Donc voilà, normalement c'est bon. Et voilà mes amis. Haoulek le beiti kebab. Voilà, comme ça vous allez bien voir. Donc voilà, beiti kebab. Je vous conseille تجربوه parce que trop bon. Donc نقسم انا حبه ونوري لكم الحمل داخل. انا سهيله طلع. Alors je cherche une petite assiette. ونحكم حبيبه نوري لكم juste la viande. Bismillah. باش تشوفوا très bien نخاف تعود يطيح لي. هاوليك اللحم على الانتيريور. شوفوا كيفاش طاب très très bien. Bismillah, je vais goûter على الملح على Bismillah. ياي مشحن بلين. C'est un délice. والله العظيم غير c'est très bon. Donc يسلمكم merci. C'est un délice. الملح جا سكيفو بنات الكمون والثوم والزعتر une explosion dans la bouche. C'est très très bon. Donc vraiment ça vaut la peine de l'essayer, de le faire باليوفكا ولا avec le pain. Merci beaucoup. Allah يسلمكم. Merci beaucoup. Donc voilà, c'est juste un délice. Si vous voulez laisser le yaourt nature, c'est possible تاني هكذا قدام البرغل بلا ما c'est-à-dire sans qu'il soit assaisonné بالنعناع et tout, aussi c'est possible. Donc voilà. Bismillah. Et surtout quand on reçoit des invités ou là c'est un plat. عجبك papa? Alors il te plaît? عجبكم?
الله يسلمكم. Merci beaucoup. يعطيكم الصحة نتوما. Donc voilà, alors aujourd'hui c'est le dernier live turc. يعني تاع لي بلا ترك. ان شاء الله للملتقى. c'est-à-dire que après Ramadan, oui, là كنا منحيين, on reprend les lives, les saveurs de la Turquie avec Neziha. Oui. Semira Aslama, je viens de te voir ma chérie. Semira Aywaz, coucou. مرحبا. الله غالب سامحوني اللي ما واجبتهمش على لي ميساج تاعهم. سامحوني اللي ما قريتش لي ميساج تاعهم. الله غالب. C'est vraiment pas évident. Voilà. Mais راكو تعرفوني من بعد je vais revisionner le live ونعاود نقرا كامل les messages نتاعكم je réponds اللي نقدر نواجبهم كامل نواجبهم. فوالا دونك هذا هو بيتي كباب. ميرسي بوكو. Quel est le nom? C'est Beiti Kebab. Beiti Kebab. Donc voilà. Donc عطيت لكم les astuces كيفاش ديروه في لو با ليباني, كيفاش ديروه في يعني on peut le faire. Quand on veut on peut. Et puis voilà. Aucun problème. ويجيكم ان شاء الله يشهي وتاكلوه ان شاء الله بالصحة والهنا. وتدعوا لي بالخير. Voilà, c'est tout ce qu'on demande. يسلمك غنية, يسلمك. Merci beaucoup. Merci ma chérie. Donc voilà. Alors là, il est 17h30. هذاك هو ساعة ونص. الله يسلمك ماما مفيدة. ميرسي بوكو. ربي يطول عمرك ان شاء الله. ربي يحفظك. دونك فوالا انا ما نزيدش ما نطولش عليكم بزاف. جو فو ريميرسي. نقول لكم رمضان مبارك. ان شاء الله يدخل علينا رمضان بالصحة والهنا. Moi aussi, je vous adore, Samira. Merci, Habibti. Merci, ma soeur. رمضان كريم للجميع. الكامل المسلمين والمسلمات إن شاء الله. والعقوبة إن شاء الله لكل عام. نقول لكم صحة رمضانكم. وإن شاء الله ربي يلاقينا في ساعة الخير. باسكو أنا كيما قلت لكم وإلا حب ربي إن شاء الله moi je vais partir à Ankara pour 3-4 jours ونعاود نولي كي نولي إن شاء الله vendredi, samedi, dimanche, lundi. Normalement نصومو بثلاثة. هنا الترك ما كاين لا ليلة الشك لا والو, كاين لا دات ديريكت. دونك نصومو حنا بثلاثة لو 13. دزاير تاني نورمالمون بارتو. دونك au revoir بابا. بقى على خير. نتهلا في روحك. جو تيم بوكو. فوالا. au revoir يمنى. مع السلامة. دونك هذه هي ان شاء الله نديرو قلب اللوز ensemble. ومن بعد ça sera le premier jour تاع رمضان on va partager un live ensemble. فوالا. وإلا كنا منحيين هذه هي. دونك انا نقول لكم بقاو على خير. نتهلاو في روحكم. ميرسي بوكو pour يسلمكم. يسلمك بيرل دوريون. ميرسي بوكو. ميرسي بابا. يعطيكم الصحة. نتهلاو في فو بارون. ونقول لكم الله يلاقينا إن شاء الله في ساعة الخير. مع السلامة. السلام عليكم. في أمان الله.